Раҳим Продакшн. این کسلیه من خیلی بس بینگی جان داره واسه کاکا دلش دیگه این کاتاک اختبک باتاس بگی کم ترک دیگه کم ترک دیگه کاتاک باتاس بگی باتاس بگی باتاس بگی اکی دکتر آ دکتر دکتر چی سر دکتر اکی اون قرض سر دکتر نسل کرم بیام با کدای بویرا نمیدونم با کدای نمیدونم همونجا همین خیلی چه جینجا گینج که اومده حسابه ای مردک ای خطاب از خیر خب که کنی آکه آپوت استراشی یا اولا کداره شا اولا کداره چند بار گفتم دکتر نه دکتر نجمانی بگه بیا بیا لاش سپیت بیا لاش سپیت بیا سوش بخیر سوشی خیر تمام خیر سوش چه سوش آنا نه خیر که نگاه از این کادر نگاه این کمتر متوجه خیر نگاه اینه نه بنده 50 سال عمر رو دارم این کسب و کار گذار همین شد تبابت کردن در تو باید در بیمارخانه خواب کنی آخه دکتر صبح ندارم خانه تبابت کنم پول نداری؟ نه پول ندارم بیمار یکم خیش و تبار کس یاردم نمیکنم نه نمیکنم آره بلسه ده خواب کنی پول نداری؟ نه خیلی باشه ایخی میکنیم با دکترها غمخوار مهربان به پول تابات میکنیم همه خورم نه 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 ما تاباتی رای آسان از رو شما نشون بدیم به پول به پول نه نه ایشته قربان ما یک تاباتی بیمارا تشخیصی سه شدگی یک زورونه نه سوال میشه نه تشخیص سه شدگی برا قربان ما تشخیص سه شدگی هم قلنگو قپیدا قوسو دکتر جان لپا برای کدیم چند بار میگم دکتر جان نه دکتر نجمانی دکتر بخشش استاد همین فرزند تو چشمارا پگه جای آچه آپا بگه من هینده بگم دو میگیرم میفورا نه کی باشه نه منم نمیفورا بخشش استاد نجمایی چوبا میکوریشته چوبا پکوردشته نه ما هم ده آمدیم که یک چی را استاد پرسه با چی میپرسه پرسه ده همه قانون چی دیگام تغییراتی نوارد چی دیگه چی استاد یگام تغییرات نکرد همه با شما برای احالی شاگردای به هنر به سواد با تغییرات نشود استاد نه هر بنده کنه ما باش با تغییرات میکنه برای استاد یک چی را نه که نفهمیدم با چرا نفهمیده؟ امی سه شدگه اش چی باشه؟ سه شدگه؟ حال شما سه شدگه نمیدونه سه شدگه گوش بلد است یاد بگی نکی دیگم کس نگی حالا بیمارایی که میبیاین همه یکم تا یکم تا نگه ماشین که اومدگی باری میخواد که به پول تبابت بگیره یا پول نداره мо он беморро хафа намекунем, намегем табобат намекунем, мегем табобат мекунем. Як чашмакитон задам, мегум ташхиси сешедеге ак заруneша. Сешедеге яъне ки сиҳат шуданатон дар гумон аст. Чӣ? Бیا کاغا کی ماستونه بیا بابا قاشی زنکلا یه مهینجو ای چوخیات نماندیده همی زنکلون زنکلون گفتن همی چوخی انا کاغا کم چخله یا افتاد موندم شا بابا میگم ما همی زنه دقیقه هم کاغ بسیار بازی او مهینجون او دیگه قطی کاغ بازی نکنم قطی کی بازی کنم محمد ای بازی برآمد بیا بیا کاغا کی ماست تا میگه که سوتا شده اخبار سر شده برا اخبار تمام اخبار سر شده هر رحمت در دختر برم یا چای نمیکنی نه رحمت بچه جون همو محمد قدش پس شده رفته همو آوا من که پیتیلی کمان مالی بچم خیلی در دختر برم برم با من با برم مالی بگه هاتا تاگو بیایا مالی مالی خیر بیا رفته نه من بسا قطی من بسا ها بسا بیا بیا کاغا کی ماستمه بیا بیا دل با تو باست ما انا دیدی بچم اخبارم سر شد اکن فشفش نکن اخبار سر شد اخبار سر شد انا او بچه واه واه اوبا اوبا خب خب زنگ همون کنای گاپی را ما نه اصلا ما گاپی در این سال ها چفت از اومدی و یا بچه تو رکعت نماز خوندگی گاپی را ما گاپی را ما جهان بفهمیم واه بچه واه خونه سوخته و زده با انا پد همه آدم هیچ آدم خوب نبود پدرش علم خیلی بود بچه وی اخیر زده ده اخیر زده وی کارو بیزه چی چی را زده؟ کره شمالی بمب اتمی قضیه زده واه بچه آخر چی گپ میشه چی گپ میشه ای وای من نکمرده؟ ای چه خیلی وای من نکنم ای کره گپ هیچ که گوش نخدسه راکت زده واه بمب اتمی زده ای بمب اتمیش چیه؟ بمب اتمیش یه کامپیوتر بسواده وقت خوندن در چه ما از صنف پنجید گرفتم ما آخه بی خود گوش کن زنم بمب اتمیش خودش اکو یا وای دا همین بمب اتمی یا چیزی که وای همین میلیاردها دلار قطعی ارزش داره میلیاردها دلار او میلیاردها دلار ارزش داره هوای خریه زده مرده ها چوکا کاش که همین یک بمب اتمی را همین طرفی خونی خودمان میپرتوفتن چی؟ چوه؟ چه خیلی چوه؟ برای چی بالی خموده پرتویا؟ آخه گفته که مرده بمب اتمی میلیارد میلیاردها مسته ها برای هوای میگم که هوای یک تاکش همین بالی خونی خودمان میپرتوفتن یک گردک زندگیمون دیگه میشه.